آپ تمام احباب سے گزارش ہے کہ غور سے سنیں. یہ ایسی حدیث ہے کہ جس کے ایک مرتبہ تلاوت کرنے سے آپ کے گھروں میں وہ رحمتیں اور برکتیں نازل ہوتی ہیں جس کا شمار نہیں. تو لہذا تعداد کو نہیں، یہ آپ اس ذکر کو سنیں انشاءاللہ. یہ آپ کے لیے بہت ہی فائدہ مند چیز ہے، اور اس کو اپنے گھروں میں یہ روٹین سے پڑھا کریں ہر شب جمعہ. تو وہ ملائکہ اس گھر کا اتنی دیر طواف کرتے ہیں جتنی دیر تک یہ پڑھی جاتی ہے. آواز بلند صلوات. اعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. بسم اللہ الرحمن الرحیم. ان جابر ابن عبداللہ الانصاری ان سیدۃ الزہراء علیہ السلام بنت رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم قالت سمعت سیدۃ انہا قالت دخل علی ابی رسول اللہ فی بعض الایام فقال السلام علیکم یا سیدۃ فقلت علیک السلام. قال انی اجد فی بدنی ضعفا فقلت له اعوذ باللہ اجابته من الضعف. فقال یا سیدۃ ائتنی بالکساء الیمانی فغطنی بہ فآتیته بالکساء الیمانی فغطیته بہ وصرت انظر الیہ فاذا وجهه یتلالأ کأنہ البدر فی لیلۃ تمامہ وکمالہ فما کانت الا ساعۃ واذا بولد حسن علیہ السلام صلوات. قد اقبل وقال السلام علیک یا امہ فقلت علیک السلام یا قرۃ عینی وسمرۃ فؤادی. فقال یا امہ انی اشم عندک رایۃ طیبۃ کأنہا رایۃ جدی رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم. فقلت نعم ان جدک تحت الکساء. فاقبل الحسن علیہ السلام نحو الکساء وقال السلام علیک یا جدہ یا رسول اللہ اتاذن لی ان ادخل معک تحت الکساء. قال وعلیک السلام یا ولدی ویا صاحب حوضی قد اذنت لک فدخل معه تحت الکساء. فما كانت الا ساعة واذا بولدی الحسین علیہ السلام صلوات. قد اقبل وقال السلام علیک یا امہ فقلت وعلیک السلام یا ولدی ویا قرۃ عینی وثمرۃ فؤادی. فقال لی یا امہ انی اشم عندک رایۃ طیبۃ کأنہا رایۃ جدی رسول اللہ صلی اللہ علیہ وسلم. فقلت نعم ان جدک واخاک تحت الکساء. فدخل الحسین علیہ السلام نحو الکساء. وقال السلام علیک یا جدہ السلام علیک یا من اختارہ اللہ اتاذن لی ان ادخل معکم تحت الکساء. فقال وعلیک السلام یا ولدی ویا شافع امتی قد اذنت لک فدخل معہما تحت الکساء. فاقبل عند ذلك ابو الحسن علی بن ابی طالب علیہ السلام صلوات. وقال السلام علیکم یا بنت رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم. فقلت علیک السلام یا ابو الحسن علیہ السلام یا امیر المؤمنین علیہ السلام. فقال یا سیدۃ انی اشم عندک رایۃ طیبۃ کأنہا رایۃ اخی وابن عمی رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم. فقلت نعم ها هو مع ولدیک تحت الکساء. فاقبل علی علیہ السلام نحو الکساء. وقال السلام علیکم یا رسول اللہ اتاذن لی ان اکون معکم تحت الکساء. قال له وعلیک السلام یا اخی و یا وصیی و خلیفتی و صاحب لوائی قد اذنت لک. فدخل علی علیہ السلام تحت الکساء. ثم اتیت نحو الکساء وقلت السلام علیک یا عبدہ یا رسول
أتدرون أنا أكون معكم تحت الكساء قال وعليك السلام يا بنتي ويا بزادي قد أذنت لك فدخلت تحت الكساء سلما. فلما اكتملنا جميعا تحت الكساء أخذ أبي رسول الله صلى الله عليه وسلم بطرف الكساء وأمي بيده اليمنى إلى السماء وقال اللهم إن هؤلاء أهل بيتي وخاصتي وعامتي لامهم دمي ودمهم دمي يؤلمني ما يؤلمهم ويحزنني ما يحزنهم أنا حرب لمن حرمهم وسلم لمن سلمهم وعدو لمن عاداهم ومحب لمن أحبهم إنهم مني وأنا منهم فاجعل صلواتك وبركاتك ورحمتك وغفرانك ورضوانك وعلي وعليهم وأذهب عنهم الرجس وطهرهم تطهيرا. فقال الله عز وجل يا ملائكتي ويا سكان السماوات إني ما خلقت سماء مبنية ولا أرضا مهية ولا قمرا منيرا ولا شمسا مضيئة ولا فلكا يدور ولا بحرا يجري ولا فلكا يسري إلا في محبة هؤلاء الخمسة الذين هم تحت الكساء. فقال الأمين جبرائيل يا رب ومن تحت الكساء؟ فقال عز وجل هم أهل بيت النبوة ومعدن الرسالة هم سيدة وأبوها وبالها وبنوها صلوا. فقال جبرائيل يا رب أتعذر لي أن أهبط إلى الأرض لأكون معهم خادما؟ فقال له نعم قد أذنت لك. فهبط الأمين جبرائيل وقال السلام عليك يا رسول الله العلي الأعلى يقرأك السلام ويحفظك بالتحية والإكرام ويقول لك وعزتي وجلالي ما خلقت سماء مبنية ولا أرضا مدهية ولا قمرا منيرا ولا شمس مضيئة ولا فلكا يدور ولا بحرا يجري ولا فلكا يسري إلا لأجلكم ومحبتكم وقد أذن لي أن أدخل معكم فهل تأذن لي يا رسول الله صلى الله عليه وسلم؟ فقال رسول الله وعليك السلام يا أمين وحي الله إنه نعم قد أذنت لك. فدخل جبرائيل معنا تحت الكساء فقال لأبي إن الله قد أوحى إليكم يقول إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا. فقال علي عليه السلام لأبي يا رسول الله أخبرني ما لجلوسنا هذا تحت الكساء من الفضل عند الله. فقال النبي صلى الله عليه وآله والذي بعثني بالحق نبيا واصطفاني برسالة نجيا وذكر خبر هذا في محفل من محافل أهل الأرض وفيه جمع من شيعتنا ومحبينا إلا ونزلت عليهم الرحمة وحفت بهم الملائكة واستغفرت لهم إلى أن يتفرقوا. فقال علي عليه السلام وإذا الله حفظنا وفات شيعتنا ورب الكعبة. فقال أبي رسول الله صلى الله عليه وسلم يا علي والذي بعثني بالحق نبيا واصطفاني برسالة نجيا ما ذكر خبر هذا في محفل من محافل أهل الأرض وفيه جمع من شيعتنا ومحبينا وفيه مهموم إلا وفرج له همه إلهي أمين ولا مهموم إلا وكشف له همه إلهي أمين ولا طالب حاجة إلا وكذل له حاجته إلهي أمين. فقال علي عليه السلام الله حفظنا وسعدنا وكذلك شيعتنا فازوا وسعدوا في الدنيا والآخرة ورب الكعبة صلوات. ایک بار پھر صلوات. ضمیر حر کی طرح تم بھی کوئی کمال کرو. ضمیر حر کی طرح تم بھی کوئی کمال کرو. عجب وقت میں ایک کام لازوال کرو. نکل کر نار سے وہ سوئے خلد جاتا ہے
نکل کر نار سے وہ سوئے خلد جاتا ہے، یزید چھوڑو پسند فاطمہ کا لال کرو۔ اچھا، اب آپ کے سامنے کچھ دیر کے لیے ننے ذاکر فیضان عباس خطاب فرمائیں گے۔ انشاءاللہ ان کے بعد باقی پڑھنے والے وہ آ رہے ہیں، جو آتے جائیں گے وہ آپ کے سامنے حاضری دیتے جائیں گے۔ ابھی 10 سے 15 منٹ کے لیے آپ کے سامنے فیضان عباس۔